شادی مبارک، ساریاں کوں شادی مبارک۔ تساں ݙیہدے تے پئے ہوسو، ہݨ تساں سارے کمنٹ لکھائے نا شادی مبارک، کیونکہ میݙی نہیں، اساں کݙݨ دے رنگیج ڳئے ہیں۔ جیکوں پتہ کائنی، انہاں کوں وی پتہ لڳ ڳیا، اساں کݙݨ دے رنگے ہوئے ہیں۔ میݙے یار دی شادی ہئی، اپݨے یار واسطے میں سجوائی ہے گاڑی۔ تساں ݙیہدے پئے ہوسو، اوندی فرمائش ہے سئیں، میݙی گاڑی اسلام آباد وچوں آسی، بندہ خود چلا کے آسی، ولا سجیسی، ولا ساکوں چا پچائی کریسی۔ میں کہیا اساں بھراویں دے ہیں نوکر، نوکریاں کریسوں، خادم رہسوں۔ تساں شادی کرو، انشاءاللہ تہاکوں ہی سروس ݙیسوں، نوکری کریسوں۔ یاریں واسطے آفر ہے، ݙوجھی کرو تو سارا کجھ فری ہے۔ خیر، اساں آئے کھڑے ہیں، اے کیڑھی جگہ ہے؟ بکھر، ہاں، بکھر شہر وچ کھڑے ہیں۔ اتھوں کنے خیر نال اساں ہݨ روانہ تھیندے پئے ہیں۔ کل انشاءاللہ ولیمہ کھاسوں، بھگتیسوں، کریسوں وی سہی، مہمان نوازی کریسوں وی سہی، کرویسوں وی سہی۔ تے ولا انشاءاللہ اسلام آباد۔ تو پتہ ہے نا، اتھاں لازمی ملݨے۔ بس اتھاں ہی اساں ویندے پئے ہیں۔ کتھوں ہاں؟ لیپ ٹاپ چا کے۔ اتھاں اسلام آباد ملدے ہیں انشاءاللہ۔ 10 دسمبر کنے اسلام آباد۔ حالی شادی بھگتیندے ہیں، ولا بہاول پور ویسوں، ولا اساں ویسوں اسلام آباد۔ تے عدنان بلوچ صاحب نال ہن، ویڈیو بݨیندے کھڑے ہن۔ انشاءاللہ اڳلی گاڑی ہناں دی سجیسوں۔ وسدے رہو۔